بیسک مقصد ہمیشی کہ پبلک مطلب عوام، جی۔ عوامی اویئرنیس سرا کہ ہر چنکا ہما زور داتا کنا۔ جی۔ چونکہ تا تعلیم اور ایجوکیشن یہ بارہ تا سوچ کنگ ءَ چیز آہستہ آہستہ چینج بی۔ ہاں۔ ریولوشن یکدم بالکل نہیں۔ بالکل۔ ریولوشن کہ است آئی تا ٹائم لگی۔ ہاں۔ اگر من اوتی ٹائم اب زوریم نہ یادیں کہ کجام ٹائم من ایم بی بی ایس تا ایڈمیشن زو، ہاں۔ نی فیملی بازیں یوڑے مردم اتاں کہ آوانی گپا را دوست نہ کو۔ جی۔ آوان گو کہ بھئی ایشانی یہ تعلیم کہ شما وتی زاگانا دئیگو، شما وتی زاگانا خراب کنا۔ ہاں۔ لیکن اے 10، 15 سال ءَ پد نون ہما مردماں کہ کاینت آ وت وتی زاگان ایجوکیشن ءَ دئینت، جی۔ خالی چینج کہ ٹائم ءَ لگی۔ ہاں۔ چینج یکدم ءَ نئیت۔ ہاں۔ یہ ہمے سوچ انت کہ ہمے یک چیزے را یک مردمی سوچ را یکدم بدل۔ راست ہاں، بلے سیلف میڈیکیشن ہے یا ما ڈاکٹر کہ اسپیشل آئی روگ ءِ نقصان چی ہیں؟ چیچو من نقصان؟ آئی سرا آئیگا۔ آئی گیش ہیں کہ نوں کہ تو گوشے کہ سیلف میڈیکیشن۔ ہاں۔ سیلف میڈیکیشن بچار ہمے کہ من پاکستانی گپا بجنی، ہاں۔ ہمے طریقہ کار ہی الٹا ہیں۔ جی۔ چون الٹا ہیں کہ تہ ڈن ملکانی تہ بروے، اودا پرائمری، سیکنڈری اور ٹرشری ہیلتھ کیئر سسٹم ہے۔ جی۔ وقتی کہ تی بیماری گونڈین لیول سرا بی بی، تی عام مردم ہچ آرا اجازت نہیں، جی۔ کہ آ دومی ڈاکٹر یا دبرو۔ جی۔ تنانگے کہ پرائمری ہیلتھ والا کہ است آئرا دیما دیم مدن۔ ہاں۔ اور آئرا شاہی کہ است ٹرشری یا دیم مدن۔ ہاں۔ یہ طریقہ کار ہے۔ اور جی، گپا بجن۔ تو یہ شی کہ، سوری، من ڈسٹریکٹ بوتو، تی کوسچن چی؟ مگو یہ سیلف میڈیکیشن اینڈ سیکنڈ چی بوت؟ مگو کہ ہما ایکسپرٹیز ءِ حوالہ دگہ ایکسپرٹ ڈاکٹر ءَ، مطلب کسے ایم بی بی ایس کتا کجا بھی نادراہی است، دومی کرا علاج سر، آئی تا من ہوتی کہ مردم ءَ میں پاپولیشن ءَ منا رنکا الزام نہ دیں۔ آئی قصوروار آئین کنا۔ جی۔ آئی قصوروار ہما اویئرنیس ہیں کہ آوان کی یک چیز معلوم نہ۔ ہاں۔ وقتی کہ یک ڈسٹرکٹ ءِ تا، یک فار فلنگ ایریا ءِ تا، یہ وڑے مردم کہ یک گونڈین یک کمرہ آئرا ایریا بھی اچھی موجود ہیں۔ وقتی کہ ہمائی دا ہر کا کہ موجود بھی آ ہمائی رہی ڈاکٹر سمجھی، ہاں۔ چاہے ایل ایچ وی بھی، چاہے دائی بھی، چاہے ادا ڈاکٹر نندوک بھی بھی۔ ظاہر ہے کہ من یک دور دراز ایریا ءِ تا یک عام مردم کہ کئے، آئرا وہ اوتی تکلیف کہ سائرا دور کنگی۔ جی۔ وقتی کہ آ تکلیف آ انسٹیٹیوٹ ءِ تا ہر کا نندوک بھی ہمائی ادائے رو۔ نون یہ گپ یشیں کہ آ انسٹیٹیوٹ ءِ تا وقتی کہ اگا ادا دائی، ایل ایچ وی، ایف ایم ٹی کئے نندوک ہیں، ڈسپنسر کئے نندوک ہیں۔ ہاں۔ ظاہر ہے آ ہمائرا ڈاکٹر سمجھی اور ہمائی سوچ حساب سرا کہ است آ ٹریٹمنٹ زوری۔ جی۔ ٹریٹمنٹ کہ آ زوری، گڑا ہما ٹریٹمنٹ آ اون کاں۔ مسئلہ ایش ہیں کہ ہمے ادا مردم سمپٹومیٹک ٹریٹمنٹ سرا باز بلیف کنن، جی۔ بجائے یہ کہ آ ایکچوئل ڈائگنوسٹک ٹریٹمنٹ آ بوت نہ کن۔ چون بوت نہ کن؟ ہمے کہ ڈسٹرکٹس، ہمے ایریاز، رورل ایریاز، اودت جوانیں لیب شہ کجائے کار ہے؟ آ شہ مچن ٹوئیں ایشو ہیں۔ ہاں۔ لیبز بھی بھی آ ٹیسٹ شہ کجائے تھی، پر تا ایچ آر ای کہ ہمے ایشوز آ شہ کجا ریزالو بیاں۔ سو آ یک کہ ہمے سیلف میڈیکیشن ہی نامہ ہے گرا، سیلف میڈیکیشن یک باز ٹوئیں بلائے کہ ہمے دائے گئے۔ اے ایم آر ای صورت ءِ تھا، آئرا اینٹی مائیکروبیل ریزسٹنس ءَ گوشاں۔ ہاں۔ آ پبلک ہیلتھ ءِ یک ٹوئیں بلائے کہ 10 سال ءِ تھا مگوشاں کہ ہمے سرے سرا، ہاں۔ گردا گئے۔ ہاں۔ آئی وجہ چی کہ سیلف میڈیکیشن، یک کہ گٹ خراب بی، تب بی بی مبی، اما ڈائریکٹ اینٹی بایوٹک ءَ دیں۔ ہاں۔ آئی تا کہ چلو آ مردم وت اینٹی بایوٹک ءَ زوری زوری وقتی کہ آئرو اوتی بی ایچ یوز آنے تا کہ نندوکاں آو اینٹی بایوٹکس ءَ دیاں۔ ہاں۔ بجائے یہ زانگی کہ واقعی انفیکشن است یا نہیں۔ اور آ اینٹی بایوٹک کو یوڑے اینٹی بایوٹک نا براڈ سپیکٹرم ءَ دیں۔ جی۔ براڈ سپیکٹرم ءِ مطلب یہ کہ آ چار پنچ بیکٹیریاز آں کور اتاں، ہاں۔ لیکن ریزسٹنس پیدا ہے۔ جی۔ نون گلوبلی یک ایشو یہ آئے گئے کہ یہ کہ سیلف میڈیکیشن ہے، یہ ان کا ٹوئیں بلائیں کہ 10 سال پد ہمیں سرا یک اینٹی بایوٹک اثر نہ کہ ہمیں مردمانی سرا۔ اور یہ باز ٹوئیں مسئلہ ہمیں را۔ جی۔ تو یہ شی کہ ہاں، ہما سسٹم ءَ کہ ہما طریقہ سرا، چنون من گوشیں کہ ڈیجیٹلائزیشن ءِ دور ہے، ورچوئل میٹنگز ہمیں باز آسانی سرا بوتا کنا۔ ہمیں بی ایچ یوز۔